تکو پرانی طرز وچ ایک گری لگی ہوئی۔ اے اپنے دروٹھے نا کس لگنا۔ جی، اے کسے جگہ کونی۔ اے بارشاں شارشاں نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے سارے دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ بالکل جناب، اج مہاڑے نال تکنے ہو پے مہاڑا شہزادہ محمد باقر، اے اج مہاڑے نال ہے ویڈیو وچ، کیونکہ کچھ دوستاں بھیناں بھراواں نی فرمائش وی سی کہ تساں اپنے پتر نی ویڈیو نہیں بنائی ہے، کافی ٹائم تو نہیں تکیا۔ ایک میں کافی ٹائم پہلے اس نی ایک ویڈیو بنائی سی، تے ماشاءاللہ ہن اے سال نا ہونے آلا آ۔ تے اج اے مہاڑی ویڈیو نال اتھے موجود ہے، اساں نے ریلیٹیو ہے، اتھے سرکھی نے مقام پر اساں آئے وے آں۔ تے اج جناب اے سرکھی نے حوالے نال تساں کی اے ویڈیو بنائی تے دساں، ماشاءاللہ بڑا دیسی ماحول، بڑا پیارا ماحول ہے اتھے نا، او تساں کی دساں۔ تے نال ہی شروعات ہی جناب ہمارا پتر محمد باقر وی ویڈیو شامل ہے، اور امید کرساں اج نی ویڈیو انشاءاللہ تساں کی پسند ایسی۔ جناب تساں کی دسنے آں نا، اے اوپر روڈ بنتی وی، اے روڈ نال جناب اے دندی کپی نے۔ اس تو بعد تساں تکنے ہو پے کہ اے پڑ بننا پیا۔ اے پڑ جناب جاسی اتھوں او اوپر تک بناسن۔ اگر تساں اے چیز تکو، اے اوپروں ہی جناب مال بنائی تے اس نے وچ بانے تو مال نیچے اچھنا۔ تے فیر اے نال ہی اے پڑ بنانے پے۔ پہلے دندی کپی نے، اس تو اوپر اس نے روڈ ہے، اتھے تساں کی جلساں وی نظارہ کرانے آں۔ باقی اے مشین ہے، وقتی دسنے کہ بندے گئے وے چھٹی اپر۔ اے سامان وغیرہ انہاں نے اتھے پیا وا۔ اے اوپر روڈ ہے، او اے جناب نیچے بننا پیا پڑ، اے جاسی اتھے اوپر تک، جتھے تساں تکنے ہو کہ جتھوں مال بنی تے نیچے اچھنا روڈ اپر۔ جناب تساں سارا ماحول دساں، اے دیسی ماحول جناب، پرانی طرز اپر مکان، زبردست جی، بڑا پیارا ماحول ہے اتھے نا، اس علاقے نا۔ تے ہن تساں کی دسنے آں اگے او گری ہے لگی وی، او تساں کی دسنے آں، باقی وی تساں کی مناظر دساں جناب۔ اے تک جناب، اے چیک کرو نا، پرانا اور دیسی ماحول اتھے نا، اس علاقے نا، اور بڑا ہی خوبصورت اور پیارا موسم جناب۔ ٹھنڈ کافی زیادہ ہے۔ اب تکو پرانی طرز وچ ایک گری لگی ہوئی، اس نے وچ انہاں کاہ اور ٹانڈے سیو کیتے ہوئے سردی نے ماحول واسطے۔ اے چیک کرو نا، اے گری۔ اب اے تکو اتھے نال ہی باغ لگا وا۔ اے بینگن لگے ہوئے، بینگناں نے بوٹا آ، ٹھیک ہے، اس نے نال ہی جناب مرچاں لگیاں وا۔ فیر تساں اگر ادھر نظر مارو تے تھوم، فل جناب دیسی ماحول ہے اتھے۔ بڑا پیارا، بڑا خوبصورت جناب نظارہ اس جگہ نا۔ تساں دسیا کہ اساں اج سرکھی نے مقام اپر موجود ہاں۔ اے انکل ہور ساڑے نال موجود ہے، انکل ظہیر صاحب، انہاں نے گھر اساں آئے ساں۔ تے ماشاءاللہ بڑا پیارا اور خوبصورت جناب اے گراں سرکھی نا۔ تے اتھے نا بڑا پیارا اور سوہنا جناب ماحول ہے۔ تساں کی اے سارا دیسی جا ماحول ہے، اتھے گھر وی بنتے وے، باقی درونٹھ وغیرہ وی، او ساری جگہ دساں۔ ماموں ساڑے نال موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماموں کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت بھی ہے ٹھیک رہنی؟ ٹھیک ٹھاک۔ اور باقی اساں کی اج ویڈیو نال ہوئی تے دسو نا تساں اپنے سارے علاقے میں دسنا نا جی۔ ٹھیک۔ اور باقی صحت بھی ہے ٹھیک رہنی؟ ہاں، اللہ نا شکر۔ کم کاج ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک۔ باقی جناب تساں کی انہیں ماموں صاحب نال ہوسن، اے اساں کی سارے اس علاقے نا سیر کراسن۔ اساں جلے آں بن درونٹھے آلے پاسے، ہے ماما ہور نال اے، انہاں نال جناب اساں ہن نیچے جاساں تے درونٹھے نی ویڈیو تساں کی بنائی تے دساں تھوڑا جیا۔ بڑا سوہنا اور بڑا پیارا جناب علاقہ۔ اچھا ماما، اے دسو نا کہ اتھے کیا کوئی مکان شان بنی رہے کیا؟ مکان۔ اچھا اچھا، بڑی اٹ وغیرہ اتھے سٹائی نے۔ ہاں۔ ٹھیک، اے کوئی تساں نے اتھے علاقے نے بندے یا کوئی باہر توں اچھی تے بنان؟ جی، اپنے۔ اچھا اچھا، ٹھیک جناب۔ بھائی۔ ٹھیک، زبردست جناب، اے تکو کتنی پیاری اٹ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جناب، اے اپر مسجد وی بنتی وی۔ اگر مناسب ہویا تاں اساں کول جلی تے تھوڑا جیا تساں کی نظارہ کراساں، تے باقی تھوڑا درونٹھ نی ویڈیو بنائی ہے تے فیر تساں کی مزید ہور دساں ویڈیو۔ اے جناب، اے راستہ بنتا وا، ہن ادھروں اگے جلنے آں مزید نیچے۔ میں تقریباً ادھر پہلی واری آیا۔ یہ بھرائی واسطے مٹی ہے، مکاناں نی بھرائی۔ اچھا، اچھا، یہ بھرائی ہوسی اتھے۔ ہاں، مکاناں نی بھرائی ہے، مکان بھرائی۔ ٹھیک، ٹھیک۔ یہ نیچے وی تکو نا کوئی پتہ چلنا اس طرح۔ یہ مٹی اتھوں ہی کڈی نے یا کدرے آندی نے، یہ جڑے پتھر جے پے وے؟ یہ اپروں سڑک بنائی۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ صحیح۔ اچھا، یہ بھرائی نال بانے پے، جڑی بن اے دسنی پی۔ یہ بھرائی باقی۔ ٹھیک، ٹھیک۔ اتھے وی کوئی مکان بنسن؟ مکان اپر بنسی، نیچے سڑک۔ اچھا، اچھا، مکان اپر بنسی۔ ٹھیک ہے، باقی جناب ہن اگے تھوڑے جلنے آں، دسنے اگے کس ہے دروٹھے نال، او تھوڑی جی تساں ویڈیو دسنے آں۔ امید کرساں جی اج نے دیسی جیا ماحول ہے اور پیاری جی ویڈیو تساں واسطے۔ اساں علاقہ تساں دسنے آں کہ سرکھی آئے ساں، اتھے ریلیٹیو ہے تے انہاں نے گھر۔ تے ماشاءاللہ ہن نال ہی ساڑے ماموں، اے اساں کی سیر کرانے پے۔ اے دروٹھ نی وی، باقی اگے نیچے دسنے کس ہے، اس نی تھوڑی جی ویڈیو تساں کی بنائی تے دسنے آں، امید کرساں پسند ایسی۔ جناب، اے اگے نیچے راستہ جانا پیا۔ اچھا، اے کسی ہے۔ ٹھیک۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ باقی اے نیچے اگے دسنے جی کس ہے، دندی ہے۔ تے ادھر ہن نیچے جلنے آں تے تساں کی دسنے آں صورت حال جناب، علاقہ سرکھی تو جناب۔ اچھا، اے دندی ہے۔ ٹھیک ہے، کس ہے جناب، تے بنتی وی دندی۔ اساں بالکل عین دندی نے اپر موجود ہاں۔ اے نیچے جناب تساں اگر چیک کرو تے اے ساری دندی ہے۔ اے کس۔ اے ماما کیڑے پاسے کس اچھنا، کتھوں اچھنا تے کدھر جانا؟ اے اپنے دروٹھے نا کس لگنا۔ جی۔ تے نال لگنا بائی نمونا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اسی ٹوک بائی نمونا۔ ٹھیک۔ تے اس نے کوئی پانی شانی وی ہے یا کسے جگہ کونی؟ پانی ہے، بارشاں شارشاں نا، پکا پانی نہیں ہے، بارشاں شارشاں نا کھلا ہونا۔ اچھا، اچھا، بارشاں نا پانی کھلا۔ جی۔ تے ہن وی اگر اساں نظر ماراں تے کوئی تھوڑا بہت اساں کی پانی دسنا پیا اتھے کھلتا وا۔ ٹھیک، ٹھیک۔ تے باقی اتھے او پانی بگنا شگنا کونی؟ نہیں، نہیں۔ ٹھیک۔ بھائی بارش ہوئے تے کھلا خالی۔ بارش ہے نا پانی۔ ٹھیک، آنے بارش ہوئے تے پھر پانی کھلا اس کسے اچ۔ باقی مزید اساں نیچے نہ جائی سکنے، کیونکہ اگے رستہ کونی، دندی ہے۔ اتھوں ہی جناب تساں کی تھوڑا جہا ویو کراساں اور امید کرساں انشاءاللہ تساں کی یہ پسند آئی ہوسی ساڑی اج نی یہ ویڈیو جناب۔ ہن اے تک جناب تساں یہ بکری نی ویڈیو دسنے آں۔ یہ بکری جناب آئی ہے ساڑے چھترو تو۔ پہلے اے محلہ راجگان ہونی سی، پھر ساڑے بزرگاں گھندی، تے پھر انہاں کولوں، اے ساڑے انکل ہے، تے انہاں گھندی سی۔ تے اے تک جناب اس لے بکروٹی اساں نکی جی سی، جلے اساں دتی سی انہاں کی، تے ہن ماشاءاللہ تگڑی ہوئی وی۔ ویری نائس، زبردست۔ اے ہن جناب اس نا کی چارہ بیا نے تے ہن چرنیاں پیاں۔ جناب، تساں چیک کرو تے اے پہاڑی کپی نے اے ساری، پہلے اس نے اپر روڈ ہونی سی، اس تو بعد اے ساری جگہ جناب اتھے پیسی روڈ۔ اے تساں کی نیچے تو پہلے اساں ویو کرایا سی۔ اتھوں جناب اے بجری بن سٹنے بنائی تے تاکہ اتھے پڑ بنے۔ اے جناب سارا علاقہ سرکھی نا تساں تکنے ہو پے، اے دھندلی نظر ہے جناب، دھند کافی زیادہ ہے جس نی وجہ تو نظر نہیں آئی رہیا۔ دھند کافی زیادہ ہونے نی وجہ تو علاقہ نظر نہیں اچھنا پیا۔